ڇا ڳالهه ڪجي اهڙي وفادار چمچن جي، جيڪي صفا سستا ۽ ايڏا نيمڪ حلال هجن. چوي علي رضا مگسي، مدئي جي وارو، سلام آهي اهڙي نيمڪ حلال چمچن کي، جيڪي ڳاڙهي ٻوڙ تي پنهنجن جا دشمن ٿي ۽ پنهنجن جي گلا ڪن، پنهنجن جي گلا ڪن. هلا ٿي ٻين جي ڦوڪن تي اسان سان وير رکڻ وارا، تون ڪجهه نه ڪري سگهين 2020 ۾ ته پوء ڇا بگاڙيندين 2021 ۾؟ مولائي اقرار شر ته اهو پهاڙ ٿي جنهن ان سان ٽڪربين ته پاڻ ئي مرندين، پاڻ ئي مرندين. آها. اسان جي جوڙي کي ڏسي جي ٺرين ٿو ته تنهنجي مٿان سر به قربان آ، ڇو ته مولائي اقرار شر ۽ رحمان علي ٻانڀڻ ته يارن جا يار آهن، نه کڻندا پاڻ سان گڏ غدار آهن، باقي جي سڙين ٿو ته اها ئي سزا ڪافي ٿي، اها ئي سزا ڪافي ٿي.